اچي ويو. ڪهڙا جام اچي. ماڻهو الائي ڪاڏي هليا ويا آهن. صبح کان وٺي ڦري ڦري بيٺا آهيون. مڇي به بچي پئي آ. ڪلاڪ کن نه کپائي ته ڪني ٿي ويندي. ابا 240 رپيا ڪلو آ. ها بابا مڇي صفا ويا ٿي آ. ها. ائي اڌ ڪلي کان گهڻي ٿي وئي. هل هجي هجي. ها. اهڙا ٻيا ڪونهن. عيد تي ها. باقي ٽي داڻا بچا آهن. کپن ته پوء وڃون گهر. گهر ڏي ٻٽالا وٺي ڏيندم ته به ڪم هلي ويندو. چانهه جا پئسا ته نڪرن. ڏسان ٿو من اڳتي ڪو وري. هي ڀائو اچي ٿو وٺندو الائي ڇا. سائين مڇي جهڙي وي آء پي. کيا ميري ڪو هو گيا هان؟ ها توکي نه آهي ٻيو هتي ڪير آ گڏهه. اڇا ميري ڪو. مڇي ڏيون نه V I P V I P مڇي اٿئي. بي بي اچتا هون ديکتا هون تمهاري مڇي يا الله. ڪيئن آ ڪلو بابا؟ سائين مڇي صفا جهڙي وي آء پي مڇي ديڳڙي ۾ به ڦٿ ڪندي. 240 رپيا ڪلو آ توسان 200 رپيا 40 رپيا سڄي رعايت. مڇي ٻه نمونا ٽي آ هي ڀائي ٻيو ڏسيون ٻيو هي ڀائي اهڙي مڇي ساهه نه کڻي ته پئسا نه ڏيو. اصل ۾ هم مڇي نهين کاتي گهڻي بهرحال هاڻي تون آکتا آهي ته ڪجهه رعايت ڪر ته وٺ تين باقي. مڇي سائين وي آء پي اٿو نه ڏس ڪيئن ڪمزور ٿي وئين باقي بچو ڇا ۽ مڇي نٿو کائين تڏهن ڪيئن ٿي وئين مڇي ڏسي کاء ڪو ڳر ڪر هي مڇي کائيندي پيٽون صفا صحيح ويهندي صحيح ويهندي ته ڳر ڪندي نه رت اونڌو ڏئي جا. اي هون ته صحيح ويهه تين يار تيري ڪو ڪيئن خبر پئي هم صحيح نهين صحيح نٿو ويهين تڏهن ته ڪمزور ٿي وئين نه ڏس يا سڙي ٻوٿ ڏس ڪيئن ڳري هڏا پچو هين نه. ڇا ڪيون شادي نهين ڪر رهي نه ڇا ڪيون انهي جي ڪري حالي سنگل هي انهي جي ڪري. انهي جي ڪري چوان ٿو مڇي کاء ته ڪو رت ٿئي رت. ها آخر ۾ گهڻي ديتا هي تون صحيح ٻڌا. توسان 200 روپيا صفا رعايتي ريٽ اٿئي. يار عمران خان ايڪ تو وري مهانگائي ڪر ڇوڙي پيٽرول مهانگا هو گيا هي اس ليي هم گڏ اسی ليي ته چوان ٿو نه بيوقوف پيٽرول مهانگو آ 10 20 اسان به ته بچت ٿئي نه ڪجهه ته. 100 روپيه مان ڏيندو مانء ڪلو ڏي 100 روپيه ڏيانء ته تون به وڃي محل سان وڃي ٽي ٽاڻا اٿئي ٽئي ڏي ته 100 روپيه ڏيانء وڃي محل سان گهر وڃي ٻٽالا بصر وڃي وٺي وڃ ٻارن جي لاء. 100 روپيا ڪلو ٻٽالا ٿي ويا پيٽرول ڪٿي پڳو آ بيوقوف بڻا بيوقوف توکي 100 روپيا ڪلو مڇي ڏيان مان مڇي کپائي ٻٽالا وٺي وڃان گهر ائين نه. هاڻي ڳالهه ٻڌ ميري ڪو گهر وڃڻا آهي نه جلدي. ميري ڪو ته گهر وڃڻا آهي بيوقوف پر ڪجهه پئسا ڏي مون کي به ته 10 20 بچن نه. ڀائي اسي ليي ته آخر آئون کنڊ 120 روپيا ڪلو هوندو هماري پاس ڪيا هي 100 روپيا هي ڀائي تيري ڪو ديتا هون يي ٽئي داڻي ميري ڪو ڏي بسم الله ڪر تون تيري ڪو 100 ملي گا نچتا گهر هليا وڃ ٻٽالي بصر سودا سودا گهني وڃ تو ٻار ڌار خوش ٿي نڀاڳا سڄا ڏينهن اس تي رل رل ڪالا هو جائي گا خالي پيلي تو هماري ڪو دماغ خراب ڪر رها هي ڏي ته ڏي نه ته گسڪ بابا يي گلي هي تيري ڪو جا خالي پيلي هماري ڪو ڊسٽرب ڪيا هي ڏندوڻ هڻا هاڻي هيئن ٿا ڪيون نه تنهنجي ڳالهه نه منهنجي ڳالهه ٽي داڻا آهن 50 رپيا داڻي جو وٺندوسانء ٽن داڻن جو ٿيو 150 رپيا. مان 150 به ڏيندومانء ڪونه مون وٽ آهي 100 رپيا ڏي بسم الله ڪر پوء وڃ محل. چوي صحيح ٿو. ٻيون ڏينهن آء مڇي the وڃي ٿي خراب ٿيندي. ڏيانس ڀلا ٻيو ڇا ڪيانس. چوٿين ڏينهن تي اونئين ڪني ٿي ويندي. ڏيونس ٿا ڀلا. او ڀا ڪيا سوچ رها هي تيري ڪو مڇي ڏيڻي هي تو بسم الله ڪر ٻڌا مين 100 روپيا تيري ڪو 100 ڪا نوٽ ديتا هون 100 ڪا بسم الله ڪر ڪي وٺ نه ته هي رستا هي هليا وڃ جلدي ٻڌا. آهي ته ڪس پر هاڻي مون کي ئي ڪس لڳي ڏي سو ڀلا هاڻي کڻ. هل ڏي ڏي توسان ڀلا هاڻي ڪهڙو حساب آ پاڙي جا آهيون ٻئي گڏ اچون وڃون ٿا پيا. هاڻي ڏس پوائنٽ واري ڳالهه ڪئي نه پٽ هاڻي. توريونس بسم الله ڪري. توريونس. توسان ڪهڙو حساب آ پر بس جي تو ڪلائي 100 روپيا ڇا توريانس. ها ائين ڪر. توري ڇا ڪندين بس ميري هي ئي 100 روپيا اسي لئي ته ٻڌا رها هون يڪا تيري ڪو. بس هاڻي پاڙي جا آهيون گڏ هتي رانديون کيڏندا هئاسين بانبڙا پاتاسين پاڻ گڏ. اها مون کي يار آهيون سمجهي نه. اها مون کي ياد ناهي تون مڇي ڏي. بس هاڻي توسان ڪهڙو حساب آ تنهنجي پيء سان منهنجي پيء جي وڏي ياري هوندي. هو نه. ها. اها وڏن کي خبر هوندي ميري کو خبر نهي هي. وڏو بابو ڳالهه ڪندو هو نه. ها صحيح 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 بات. هل هاڻي مان مڇي رکي اچان پوء ڀلا موٽي اچان. پيسا ته ڏي نه. پيسا موٽي اچان. نه تنهنجي پيء سان منهنجي پيء جي ياري هوندي منهنجي ته نه ئي نه مون کي ته پيسا ڏي نه. مان موٽي اچان نه ڌرتي ره پيسا ڏسان هي وٺ ڀلا هڪڙو منٽ ڏسان. چوندا آهن وڏا صحيح 2 روپيا کيسي ۾ هجن 100 روپيا پيو الائي ڪاڏي ويو. هاڻي پوء ڀلا مڇي ڏي اوڌر تي سڀاڻي 100 روپيو ڀلا وٺجانء. دوست ته اسان جا وڏا ٻڌ نه اسان جا وڏا دوست هوندا تون چوين ٿو ڏس پاڻ پوائنٽ چئين ٿو وڏن جي دوستي هوندي. هاڻي جي اسان وڏن جي ياري هلايون ته پوء گهر ڇا کائينداسين. 100 ڏي ته ٻه ٽالا وٺي وڃان ڪو گيهه وٺي ڇيڻا مهانگا ٿي ويا آهن جھڙ لڳو پيا ڇيڻو ملي ئي ڪونه ٿو. اڳي ئي پيٽرول مهانگا لڳا پيا آهن لعنتي ر ٿورو آهستي ڳالهاء پيٽرول اهو به سڙي ويندئي پوء باقي ويندي ڪيئن. پيٽرول کي ڏيس تيلي هن مهل اسان کي ڇيڻو ئي گهر ۾ ڪونهي ڪو ته باهه ڇا تي ٻاريون ڪو ماني ڇا تي پچندي. پوء هاڻي اوڌر ڪرين ٿو يا نٿو ڪرين دوست به چئين ٿو ننڍي لاء ڪو راندون کيڏيون هن يار ائين ڇو ڪر رها يار. هاڻي تون ٻڌاء بسم الله هاڻي ڪلي ۾ وڌي آ تنهنجي وڏن سان منهنجي وڏن جي ياري هوندي هئي. ياري ها وڏي وڏي ياري هوندي بس هاڻي ڏيون ٿا بس هاڻي ڇا ڪيون ڀلا. صحيح آ پو. مون کي ئي ڪس هجي. صحيح آ نه با. الله مالڪ آ پو وري سڀاڻي وري اچجي. هل خير ڏٺو ويندو. مال جو واڙو اٿن مان به ڀاء کي موڪليان ٿو ٻيو ناهي ته ڀلا ڇيڻن جا پاپا چڪا کڻي ايندو ته به باهه ٻري ويندي ڪم هلي ويندو. مين به يڪا سوچ رها ٿا مڇي مڇي وٺون مڇي گهر واري به يڪا مائي به آک رهي ٿي پر خير اڄ ڀلا هڪڙي همراهه کي ٺڳيوسين 100 روپيو وري ٻيهر هن جي نظر ۾ نه اينداسين متان ڏسي ۾ ڀاڳو وري 100 روپيو نه وٺي خوار نه ڪري گهر وڃي ڪنهن کي دانهن نه ڏي منهنجي وڏن کي وري پوء بيستو ٿيان هل 100 روپيا پوء ڏينداسين مڇي ته ورتي ٿي وڃي ٻارن کي کارايان هل بابا هل.